السلام علیکم، کیا حال ہے بھائی جان، ٹھیک ہو؟ خیر خیریت ہے، ہور سݨاؤ بھائی جان، طبیعتاں نیتاں ساریاں ٹھیک ہن؟ بھائی جان، اڄ تہاݙے واسطے زبردست ولاگ لے تے جناب حاضر آئے ہیں۔ فصلاں والے تیار ہو ونڄو، کیڑھی تہاݙے واسطے اچھی توں اچھی چیز لے تے آیا ہے۔ بھائی جان، اڄ توں پہلے چند دناں واسطے تہاݙے واسطے بھائی جان ویڈیو بݨائی ہے، بھئی مولے توں چھولے نوں بچاؤ۔ ہݨ اس طریقے نال ہے کہ مولا تاں اللہ دے فضل و کرم نال چلا ڳئے، ہک ہور چیز نویں آ پریشان وت آسان کیتا ہے، او وی تہاݙے ݙکھیندے ہیں اس ویڈیو دے اندر۔ سب توں پہلے جاؤ ساݙے یوٹیوب چینل ملک مشتاق حسین ولاگ نوں سبسکرائبر کرو۔ ہݨ اساں تہانوں او چیز ݙکھاوݨ والے ہیں، تیار ہو جاؤ، ہوشیار ہو جاؤ۔ آؤ ݙکھاؤ یار، عنقریب چند دناں دے وچ اینوں وی اساں خیر و خیریت نال تہاݙے سامݨے۔ اے ہݨ تسیں ویہدے پئے ہوسو کیڑھی سوہݨی فصل تے کیڑھی سوہݨی ہئی۔ ٹٻے پئن مݨاں دے وچ تے کیویں ساولیاں آندی پئن۔ اے ساری میرے خدا دے خالق دے رنگ ہن۔ اے میرے سوہݨے رب دے رنگ ہن تے انہاں نوں اچھا توں اچھا وی کر سڳدا ہے، انہاں نوں اس جاہ تے روک وی سڳدا ہے، نہ بارش آݨ دی وجہ توں۔ ہݨ اسے طریقے نال اسمان تے تسیں ویہدے پئے ہوسو بالکل، کیونکہ ساݙے بھائی، ساݙے دوست احباب دعا منگ رہے ہن کہ میرے اللہ رحمت دی توں بارش عطا فرما، میرے اللہ توں انہاں فصلاں در ویکھ، ساݙے عیباں در نہ ویکھ۔ اسے طریقے نال اساں حق تے سچ دا ساتھ ݙیوݨے میرے بھائیو تے میرے دوستو۔ اچھا طریقہ تہانوں ݙکھا چھوڑیے سنڈی، حالے تائیں تہانوں سنڈی نہیں ݙکھائی، تہانوں اچھی توں اچھی فصل چنے دی ݙکھائی ہے۔ اساں اڄ ݙکھاوݨے بھائی جان مولا کیویں ساݙے چھولے نقصان کیتے تے بچاؤ اسے طریقے نال کلیے نال کیتا سے۔ ہݨ او ختم ہو ڳئے، ہݨ نواں کلیا ہے۔ ہݨ ݙیکھو اڳے چھولے تہانوں ݙکھایا ہن کہ موسم بالکل اس دا کلیئر آئی۔ ہݨ موسم ہی الحمدللہ فٹ ہے، اس نالوں بہتر ہے، کیونکہ اڳے نقصان وچ ہوئے کافی سارے، کیڑی شیڑی لڳی ہے، مولا لڳا ہے، مولا ختم ہو ڳئے۔ اس توں بعد جناب ہݨ ہک ہور چیز وی نقصان ݙیوݨ والی، دو چیزاں ضروری ہو ڳئین۔ ہک تاں بھوکل ویکھیں، بھوکل دا وی شور مشغول، ٻہوں بھوکل یار کھڑوتا ہے، زمین توں زمین پترائی آندا ہے۔ میں کیا آکھاں بھائی جان، اس نوں سانوں بچاݨا پوسی، ہک سنڈی جئی ودی ہے، اس توں بچاݨا پوسی، ہک کیڑے توں بچاݨا پوسی، اس توں بعد سہ بیماریاں توں اینوں بچا تے حفاظت نال۔ اے جتنی سردی پوے، ماشاءاللہ چھولا جوان تھیندا ہے جلدی اتنا۔ سردی توں اے گھبراندا نہیں، کلی وغیرہ اس تے نہیں پوندی۔ تساں اکثر ݙیہدے ہوسو بھائی کلیاں شلیاں اس تے نہیں پوندیاں۔ اے اچھی جاہ تے فصل تھیندا ہے، اس نوں جتنی بھائی جان سردی ہووے، اس نوں محسوس نہیں تھیندی۔ تھوڑا جیہا بھائی جان اے گھبرا ویندے، کس توں؟ دھپ توں تھوڑا جیہا کڈھیندا، ٻئی کہیں شے توں نہیں کڈھیندا۔ تے انشاءاللہ ملک مشتاق حسین دے چینل نوں بھائی جان تسی سبسکرائبر کیتا کرو، ویڈیو واچ کیتی کرو۔ اڄ ہی تہاݙے واسطے جناب خصوصی ویڈیو بݨائی، ویوز دے بارے بݨائی بھائی جان، ویوز بہت کم آ رہے ہیں ملک مشتاق حسین دے۔ تے انشاءاللہ نئی ویڈیو کے ساتھ ضرور حاضر ہوں گے۔ ہݨ سانوں اجازت ݙیو، اللہ تہانوں سلامت رکھے، وسدے رہو، آباد رہو۔ انشاءاللہ ہک دن ایسا لے تے آویں گے تے لوگ کیا کریسن، سیلفی لیندے پھرسن۔ او کیڑھے یار، یار مینوں اوہدا ناں نہیں آندا پیا، فیصل کمبوہ۔ تے انشاءاللہ اللہ تہانوں سلامت رکھے۔ ملک مشتاق خان یاد رکھیا کرو، پتہ تہاݙی مرضی ہوندی یا نہیں ہوندی۔ چینل نوں ضرور سبسکرائب کریں۔